یک قصه پیشنهاد میکنیم به خاطر نیلوفر قرغنی و ردنای چکیمای به خاطر هموک است. نیلوفر یا دوگانه دیگه شو میگیره جمیله را هر دوشون میگه مو کافه میریم یا استراحت میکنیم. навор сохта шудагии бо дастгирии сайти 1xp дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. салому алайкум ҳамватанони азиз, як қисса пешниҳод мекунем ба хотири нилуфари қурғанӣ ва раднои чикимоай ба хотири ҳамук аст. نیلوفر یا دوگانه دیگه شو میگیره جمیله را هر دوشون میگه مو کافه میریم یا استراحت میکنیم. میروان کافه خیلی کافه چخیله استراحتگاه نرمال نه چراگاه نرمال نه میشینن دیگه جیز سر میشه همه خیلی میزنن مسته میشن دیگه هوش در سر نیسته دیگه نمیدونن چه کنن کلا خم لو ده همه کشال. جمیله طرفی نیلوفر قرغنی چی مگه ای نیلو نگاه کو اوستالد مگه دو آدم شیشتیان رنگ روی حالی و یا ربی خمانم پیر شیم خیلی میشده باشیم. این نیلوی نخه نگاه میکنه مگه قنچق خدازده اوجی اگان تشکیل نیست ما خمانیم تو خمانو در آینه دیده سی. علیکم هواداران شهر محمد جان، یک قصه در سپیدم به خاطر شما درباره اخادنیکا. یک پدر اینولید هر دو پاش نیست، بچه شکارچی بچه میگه همه شکار میری خیلی مرم جیز می یک روز مونده 2 روز مونده خیلی مرم براخی تو هم مردن ما ببینم گفته اتوماتر چه خیلی میبرم و اخوات اوجا هر خیلی حیوانه گفته هیچی نمیخه سپکوی نه ای روگزه که همه چی رو خالی کن من سر اونا پاچه هم نیست تا میان من روگزه هم دهند و عرقد بار کن بعد چی که بشه گفته این رفته سیم ای پیش اگان گرگ میرای تو میپرونی ای قفا میتون نمیبینی ما دوری روگزه در روم هموسو میپرونم خیلی او گورید میکنم میگه سر اونای پدر این زای پگای میمره به همه خواهش اجرا کنم. پدر میگیرم که ملتیق در دست پدر در روگزه دوری جنگل همه خیلی تماشا کرده ای پیش یک گرگ مداد ترقص گرگ میزنه پدر میگه ای قفا خیرس نمیسای پدر خیرس میزنه ای سای همیشه یک پاره گرگ پاره خیرس بچه ها سر میکنن دیگه قمه داو بیزار میشه میگه سر اونای آتم پگی دیگه میمره روگزه که میپرتای میداوه میای خانه به نصرانی آچش میگه چا کردی تو زیقی رنگ رود کندگی میگه مادر حادثه روی داد در جنگل حقی سر نخم آخران میگه همین طرفی بشه یه مقام گرگ خیرس بچه دویدن دیگه نشید پدر خیلی کندن پدر گرگا خوردن میگه بان تا همه شوخیاته آتو تا یه ساعت پیش کنلخچک اومد همه گه پیتر گفته بود که بچه رو گرگا خوردن